لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش. بۇ ئەمدى ھازىر جۇڭگونىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىگە باغلىق. ئەسلى ئاۋۋال مۇشۇنى سۆزلەيتتىم، قايتىما خاتا تۈزۈلۈپ قاپتۇ، تۈپلىنىپ قاپتۇ. بۈگۈن چىسلاغ 2024-يىل، يەنى 16-كۈنى، ۋەتەندىشىم. ھەپتىگە چارشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بەش يۇلتۇزلۇق بايراقنىڭ سىرى. بەش ئەۋلاد جۇڭگو كومپارتىيە كاتتىباشلىرى. 2026-يىلى جۇڭگودا زامان ئۆزگىرىشى يۈز بېرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 16-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى، ۋەتەندىشىم. خەۋەر مۇنداق باشلاندى. 8-ئاينىڭ 22-كۈنى ئىجتىمائىي مېدىيا سەھنىسىدە ۋاقىت ۋە دەۋر، يەنى تايم، يەنى خىتاي تىلىدا شىدەي، تور بېتىدە بىر پارچە ماقالە ئېلان قىلىندى. يازغۇچى ۋاڭ ئېنچىڭ، ۋاڭ ئېنچىڭ بۇ ماقالىسىدا ئالدىن كۆرەرلىك بىلەن شۇنداق يازدى. 2026-يىلى جۇڭگو كومپارتىيەسى سەھنىدىن چۈشىدۇ. سىياسەت سەھنىسىدىن چۈشىدۇ. ھاكىمىيەت سەھنىسىدىن چۈشىدۇ. زورىۋاللىق قىلىش پۇرسىتىدىن ئايرىلىدۇ ۋە سەھنىدىن چۈشىدۇ. جۇڭگو كومپارتىيەسى 2026-يىل. بىز شۇنچە تەقەززا بولغانسېرى، تەقەززا بولغانسېرى بۇ يىل ئالدىغا كېتىۋاتىدۇ، ئالدىغا كېتىۋاتىدۇ، ۋەتەنداش. ئارىلىق سىلەرگە نېمە دېدۇق؟ مۇشۇ يىلنىڭ ئاخىرى 12-ئايلاردا، يىل ئاخىرىدا كومپارتىيەنىڭ تەقدىرى بىر تەرەپ بولىدۇ دېگەن ئىدى. شۇنداق مۇھاكىمە مۇنازىرىلەرنى سىلەرگە سۆزلىگەن ئىدۇق. ئەمدى بۇ شۇنداق بولىدۇ، جاھان شۇنداق-دە. جاھاندا ئىككى نەرسە مەۋجۇت ئەمەس، ۋەتەنداش. بىرى ئوڭاي ئىش مەۋجۇت ئەمەس. ئىككىنچىسى مۇرەككەپ ئىشنىڭمۇ مۇرەككەپ بولۇپ تۇرۇۋەرمەيدۇ. ئۇنىڭ ئاسانلىشىدىغان دەۋرى بولىدۇ. مەسىلەن، مۇنداق ئېيتقاندا، ئاسانلىشىدىغان ئاددىي ئىشلار مۇرەككەپلىشىدۇ. مۇرەككەپلەشكەن ئېغىر ئىشلار ئاسانلىشىدۇ، ئاددىيلىشىدۇ. ھايات بۇ، رېئاللىق بۇ، دۇنيا بۇ، ۋەتەنداش. ھەممە شۇنداق بولۇپ تۇرىدۇ. ھازىر نېمە دېدى؟ 2026-يىلى جۇڭگو كومپارتىيەسى سىياسەت سەھنىسىدىن چۈشىدۇ. تاكى گۇمران بولىدۇ. ياكى گۇمران بولىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ قىزىل بايرىقىدىكى بەش يۇلتۇز بەش كىشىگە ياكى بەش رەھبەرگە ۋەكىللىك قىلىدۇ. ئۇلار ماۋزېدۇڭ، دېڭ شياۋپىڭ، جاڭ زېمىن، خۇ جىنتاۋ ۋە شى جىنپىڭ قاتارلىق بەش كىشى ۋە بەش رەھبەرگە ۋەكىللىك قىلىدۇ. جۇڭگو كومپارتىيەسى قىزىل بايرىقىدىكى بەش يۇلتۇز. ئالتىنچى ئادەم ياكى رەھبەر بولمايدۇ. جۇڭگو كومپارتىيەسىگە ئەمدى ئالتىنچى كىشى رەھبەر بولمايدۇ. جۇڭگودا بەشىنچى ئادەم ياكى كومپارتىيەنىڭ بەشىنچى رەھبىرى، بۇ كىشى جۇڭگو كومپارتىيەسىنىڭ نۆۋەتتىكى گوركاۋىدۇر. بۇ يەردە ماۋزېدۇڭ، دېڭ شياۋپىڭ، جاڭ زېمىن، خۇ جىنتاۋ تۆت كەتتى، بەشىنچى كىشى شى جىنپىڭ بۈگۈن دەل ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ گوركاۋىدۇر. چۈنكى ئېقىپ يۈرگەن خەۋەرلەردىكى بۇ يىل بېيدەيخېدە ئۆتكۈزۈلگەن يىغىندا شى جىنپىڭ بۇ قارارلىق ۋەزىپىسىنى تاماملاپ بولدى. دېمەك، شى جىنپىڭنىڭ بەشىنچى قارار رەھبەر بولۇشى، 20-قۇرۇلتايدىن كېيىن يەنە رەھبەر بولۇشى، ھوقۇقى باقۇۋەندىلەر شۇنداق دېيىشتۇققۇ. ئەمدى بۇلار تامام ئاخىرلىشىپ، مۇشۇ قېتىم 8-ئايدا بېيدەيخېدە ئېچىلغان يىغىندا رەئىس شى جىنپىڭنىڭ رەھبەرلىك ھوقۇقى تامام ئاخىرلاشتى. ۋەتەنداش، ئاڭلاڭ ھە، ۋەزىيەتكە سېلىشتۇرۇپ، رېئاللىققا بىرلەشتۈرۈپ كۆزىتىڭ، ۋەتەنداش. تامام، تامام بولدى، تامام ئاخىرلاشتى. ئۇ ۋەزىپىگە ئولتۇرغان كۈندىن باشلاپ شۇ نەرسە ئايان بولدىكى، مەسىلەن، ۋەزىپىگە ئولتۇرغان 2012-يىلدىن باشلاپ شۇ نەرسە ئايان بولدىكى، ئۇنىڭ ھاكىمىيەت بېشىغا كېلىشى كومپارتىيەنىڭ گۇمران بولۇشىغا باراۋەر ئىدى. سىز، بىز تەبىئەتتە ياشايمىز، ۋەتەنداش، سىز، بىز خۇدا دەپ ياشايمىز، ۋەتەنداش. ھازىر تەبىئەت نۇقتىئىنەزىرىدىن مۇشۇ ئالەمدىكى ئاجايىپ غەيرىيلىكلەر ئۈستىدە بۇ ئادەم مۇشۇنى سۆزلەۋاتىدۇ. شى جىنپىڭنىڭ ھاكىمىيەت بېشىغا كېلىشى بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشىغا باراۋەر ئىدى ياكى گۇمران بولۇشنىڭ باشلىنىشى ئىدى. نۆۋەتتە ئېقىپ يۈرگەن گەپلەردە ئىزباسار تېپىلمىدى. ئارىلىقتا ئىزباسار دېگەننى ئېغىزغا ئالدۇق كىم؟ ئەگەر شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىدىن ئايرىلسا، ئۇنىڭغا يېتىپ كېلىدىغان كىشى كىم؟ بىرى، بۇ يەردە ئىككى مەسىلە بار. سەن رەئىس شى جىنپىڭ ئىزباسارى بولۇپ، رەئىس شى جىنپىڭنىڭ سىياسىتىنى داۋاملاشتۇرامسەن؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھاكىمىيىتىنى ساقلاپ قالامسەن؟ رېئاللىق ئەمدى بۇنىڭغا يول قويمايدۇ، ۋەتەنداش. ئانداقتا ئىككىنچى مەسىلە، رەئىس شى جىنپىڭ بۇ دۆلەتنى دىكتاتور بىلەن باشقۇرۇپ، بۈگۈنكى مۇشۇ ھالغا كەلتۈردى. سەن شۇنى بىر تەرەپ قىلالامسەن؟ قولۇڭدىن كېلەمدۇ؟ ھازىرچە بۇ ئىشنى مەن قىلالايمەن دەيدىغان ئادەممۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچىدە ئوتتۇرىغا چىقمىدى. يېقىندىن بېرىكى تور بەتلىرىدە ئوتتۇرىغا چىقىۋاتقان گەپلەر، بىز دېدۇققۇ، خۇ چۈنخۇا دېگەن كىشى پارتىيەگە سېكرېتار بولىدۇ، دېدى. كېيىن خۇ چۈنخۇا دېگەن كىشىنى پارتىيەگە رەئىس بولىدۇ، دېدى. ئارىلىقتا خەن جىڭ دېگەن كىشى پارتىيەگە رەئىس بولىدۇ، دېدى. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئىككى كۈندىن بېرى كېلىۋاتقىنى، ھازىر پارتىيەگە ئەمەس، دۆلەتكە رەئىس بولىدىغان كىشى لى چاڭ دېگەن كىشى بولىدۇ ياكى ھازىرقى ۋەزىر. پارتىيەگە سېكرېتار بولىدىغان كىشى يەنە خۇ چۈنخۇا بولۇشى مۇمكىن دېگەن گەپلەر مۇشۇنداق ئالمىشىپ، ئايلىنىپ مۇشۇنداق كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. قىزىقى شۇ يەردىكى، بۇ ئىشلارنىڭ ئاخىرىدا ھازىر چېن پوكۇڭنىڭ سۆزىنى ئاڭلايسىلەر، مانا قاراپ تۇرۇڭلار. جەريانغا كىردى ھازىر. گۇمران نېمە، ئىزباسار تېپىلمىدى. ھازىرغىچە بىر ئىزباسار تېپىلمىدى. تېخى بۇلار ھېلىقىلا خۇ چۈنخۇا، لى چاڭۋېيۇ، خەن جىڭ دېگەنلەر بىر پەرەز ئىچىدىكى ئىزباسارلار. ئەمەلىيەتتە ھازىرغىچە ئىزباسار تېپىلمىدى. شۇنى بىلىۋېلىڭ، ھەر قانداق مۇستەبىت ھاكىمىيەت ئۆزىنىڭ ئىزباسارىنى، ھاكىمىيەت باشلىقى ئۆزىنىڭ ئىزباسارىنى تەيىنلەشنى ھەرگىز خالىمايدۇ جۇمۇ، ۋەتەنداش. مانا بىلىۋېلىڭ جۇمۇ. ئۇ ئۆلۈپ كېتىشىنى ئۆزى بىلسىمۇ، ما دۆلەتكە بىر ئىزباسار قوياي دېگەننى خىيالىغا كەلتۈرمەيدۇ. ئۆزى ئۇنى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۆزىنىڭ ھازىرقى ئورنىدىكى ھوقۇقنى شۇلارنىڭ، ئاشۇ ئىزباسارنىڭ قولىغا چۈشۈرۈپ قويۇشنى مۇستەبىت ھاكىمىيەت ۋە ئۇنىڭ باشلىقى ھەرگىز خالىمايدۇ، ۋەتەن. مانا بۇنىڭ تىپىك مىسالى جۇڭگو كومپارتىيەسى. مەسىلەن، ماۋزېدۇڭ بىلەن لىن بياۋنىڭ مۇناسىۋىتى، ماۋزېدۇڭ بىلەن لى شاۋچىنىڭ مۇناسىۋىتى. ۋەتەنداش. مەسىلەن، خۇا گوفېڭ بىلەن دېڭ شياۋپىڭنىڭ مۇناسىۋىتى. ھەممىسى جۇڭگودا يۈز بېرىپ ئۆتكەن ئىشلار. نېمە دەيمىز؟ مۇۋاپىق ئىزباسار تېپىلمىدى. جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولۇشنىڭ يۈرۈشلەشكەن جەريانىغا كىرىپ كەلدى. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولۇشنىڭ يۈرۈشلەشكەن جەريانىغا كىرىپ كەلدى. تەمسىل. جۇڭگو كومپارتىيەسى يىلان يىلىدا تۇغۇلغان كىشى بىلەن باشلانغان ئىدى، كىشى بىلەن قۇرۇلغان ئىدى. ئەمدى بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى يىلان يىلىدا تۇغۇلغان كىشى بىلەن گۇمران بولىدۇ. ھازىر بۇ ئاپتور نېمە دەيدۇ؟ 2026-يىلى. ئەمدى مانا چېن پوكۇڭنىڭ سۆزىگە دىققەت قىلىڭ، ۋەتەنداش. چېن پوكۇڭ بۈگۈن، ھازىرلا مەن مۇشۇ يەرگە چىقىشتىن بۇرۇن يېتىپ كەلگەن خەۋەر. شى جىنپىڭ فۇجيەنگە كەتتى، يەنى فۇجيەن ئۆلكىسىگە كەتتى. سەي چى، مەركىزىي كومىتېت ئىشخانىسىنىڭ باشلىقى، ھەمراھ بولۇپ بىللە بارمىدى. شى جىنپىڭنىڭ ھەربىي ئىشلار ھوقۇقى ئاجىزلاپ كەتتى ياكى تامام تارتىۋېلىندى دېسىڭىز بولىدۇ. سۆزلىگەن سۆزىنى ئاڭلاپ باقتىم، ساقچى قوراللىق كۈچلىرىنىڭ ھوقۇقى، ئارمىيە خىللىرىنىڭ ھوقۇقى، ئۆلكىلىك ئارمىيە، ھەربىي رايونلارنىڭ ھوقۇقى، ھەممىسى ھازىر شى جىنپىڭنىڭ قولىدا ئەمەس، بۇ ئەمدى جاڭ يۈشيا، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى جاڭ يۈشيانىڭ قولىغا مەركەزلەشكەن گەپ. ئەنە فۇجيەن كەتتى. ئاندىن ھەربىي ئىشلار ھوقۇقى ئاجىزلاپ كەتتى. شى جىنپىڭنىڭ، جاڭ يۈشيا پۈتۈن ئارمىيەنىڭ ھەربىي ئىشلار يىغىنىغا رىياسەتچىلىك قىلدى. نۆۋەتتە ئېچىلغان ھەربىي ئىشلار يىغىنى ئومۇميۈزلۈك يىغىن، ئومۇمىي يىغىن. بۇ يىغىنغا ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى جاڭ يۈشيا رىياسەتچىلىك قىلدى. ئاخىرىدا ھالقىلىق، ھالقىلىق ئىككى جۈملىنى ئېغىزغا ئالمىدى. مەسىلەن، ھالقىلىق ئىككى جۈملە دېگەندە قانداق ئىدى؟ مەسىلەن، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى شى جىنپىڭ. ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ئارمىيە قۇرۇلۇشى توغرىسىدىكى يوليورۇقلىرى. ھەرگىز. بۇ قېتىم رىياسەتچىلىك قىلغاندا جاڭ يۈشيا مەملىكەتلىك ھەربىي ئىشلار ئومۇمىي يىغىنىدا بۇ ئىككى ئېغىز گەپنى ھەرگىز ئېغىزغا ئالمىدى. بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ، ۋەتەنداش؟ قاراپ تۇرۇڭ، ھە. ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى شى جىنپىڭ ئۇنداق، مۇنداق، مۇنداق. يوق. ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ئارمىيە قۇرۇش ئىدىيەسى يوق. بۇ نېمىدىن دالالەت بېرىدۇ، نېمىدىن سىگنال بېرىدۇ، ۋەتەندىشىم؟ ئويلاپ كۆرۈڭ، ھە، ۋەتەندىشىم. ھازىر 2026-يىلى پارتىيە گۇمران بولىدۇ دەپ سۆزلەپ بولدۇق. قارىغاندا ئۇ كۈنگە ساقلاپ ئولتۇرمايدۇ، ۋەتەنداش. بۇ ئىش بۈگۈنلا باشلانغان بولىدۇ، ۋەتەنداش. ئەگەر مۇشۇ ھوقۇقلاردىن رەئىس شى جىنپىڭ ئايرىلغان بولسا، ئۇ بۈگۈنلا باشلىنىدۇ، ۋەتەنداش. بۈگۈنلا باشلانغان بولدى. داۋامىغا قاراڭ، بۇ سۆزنىڭ، چىن پوكۇڭنىڭ سۆزىنىڭ داۋامىغا قاراڭ، ۋەتەنداش. رىياسەتچىلىك قىلدى، ھالقىلىق ئىككى جۈملىنى ئېغىزغا ئالمىدى. رۇسىيە فېدېراتسىيىسى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاندرېي بېلوسوف جۇڭگوغا زىيارەتكە كەلدى، لېكىن شى جىنپىڭ بېلوسوف بىلەن كۆرۈشمىدى. ئاخىرقى جۈملىنى تەھلىل قىلايلىما؟ رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاندرېي بېلوسوف بېيجىڭگە زىيارەتكە كەلدى. رەئىس شى جىنپىڭ بېلوسوف بىلەن كۆرۈشمىدى. جۇڭگونىڭ ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى، مۇئاۋىن رەئىسى، مۇئاۋىن رەئىسى جاڭ يۈشيا موسكۋانى زىيارەت قىلغان ۋاقىتتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قوبۇل قىلغان ئىدى، كۆرۈشكەن ئىدى. مەسىلەن، جۇڭگو كومپارتىيىسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى لى شاڭفۇ موسكۋانى زىيارەت قىلغاندا، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن كۆرۈشكەن ئىدى. بۈگۈن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاندرېي بېلوسوف بېيجىڭنى زىيارەت قىلغاندا، رەئىس شى جىنپىڭ كۆرۈشمىدى، بەلكى فۇجيەنگە كېتىپ قالدى. مەن قوشۇپ قوياي، فۇجيەنگە قېچىپ كەتتى. نېمىشقا قېچىپ كەتتى دەيمەن، ۋەتەنداش، ئېسىڭىزدە بار. 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا سۆھبىتى ئاخىرلىشىپ، 2021-يىل 3-ئاينىڭ 22-كۈنى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف بېيجىڭغا زىيارەتكە كەلدى. شۇ چاغدا رەئىس شى جىنپىڭ فۇجيەنگە قېچىپ كەتتى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى رۇسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوفنى يېتىلەپ دېگۈدەك گۇيجۇ ئۆلكىسىنىڭ گۇيجۇ شەھىرىگە كەتتى. چۈشەندىڭىزمۇ؟ بۈگۈن بۇ ئىش نېمىشقا تەكرارلاندى؟ ئەمدى ئويلاپ بېقىڭ، ھە، ۋەتەنداش. بىر ئويلاپ باقايلى، يا ۋەتەنداش. بۇ 2021-يىلى 3-ئاينىڭ 22-كۈنى بىر قېتىم يۈز بەرگەن ئىدى. تاشقى ئىشلار مىنىستىرى رۇسىيەنىڭ راۋلوف بىلەن كۆرۈشمىدى. رەئىس شى جىنپىڭ فۇجيەنگە كەتتى. بۈگۈن 2024-يىلى 10-ئاينىڭ 16-كۈنى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېلوسوف، ئاندرېي بېلوسوف بېيجىڭغا زىيارەتكە كەلدى. رەئىس شى جىنپىڭ كۆرۈشمىدى، فۇجيەنگە قېچىپ كەتتى. سەۋەبى نېمە، دوستۇم؟ مەن تۈنۈگۈن سىزگە دېدىم، بۇ كىشى بېيجىڭدا تۇيۇقسىز پەيدا بولۇپ قالدى يا دېدىم، ۋەتەنداش. مانا بۈگۈن بۇنى چىن پوكۇڭ دەۋاتىدۇ، ۋەتەندىشىم يا. يەنە بىرسى بارتى، ئۇنى يازالماي قالدىم. يەنە بىر كىشى شۇنداق دېگەن ئىدى، مۇشۇنداق سوئال قويغانتى، گۇمانىي سوئال. بۈگۈن بۇ ئىش يۈز بەردى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېلوسوفنى ئايروپورتتا جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۈن قارشى ئالدى. ئايروپورتتا قارشى ئالدى. ھۆرمەت قارىۋۇلى بىلەن بىرلىكتە قارشى ئالدى. شۇنداقلا دۇڭ جۈن بىلەن سۆزلەشكەن سۆھبەت جەريانىنى كۆرسەتمىدى. لېكىن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېلوسوف بىلەن جاڭ يۈشيا سۆھبەت ئۆتكۈزدى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى جۇڭگونىڭ دېڭ جۈن سۆھبەت ئۆتكۈزگەن سۈرەتنى كۆرسەتمىدى، مەن كۆرمىدىم. بىراق جاڭ يۈشيا بۇ كىشى بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. شى جىنپىڭ ئوتتۇرىغا چىقمىدى ياكى بېلوسوف بىلەن كۆرۈشمىدى. سەۋەب نېمە، ۋەتەنداش؟ بىز ھەربىي ھوقۇقلارنىڭ ھەممىسىنى قايتۇرۇپ ئالدى دېدۇق، شۇنداقمۇ يا؟ ھازىر ماڭا مۇجمەل دېدىم، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى زادى قەيەردە ئېچىلىدۇ؟ پاكىستاندىمۇ ياكى روسىيەنىڭ زېمىنى قازان شەھىرىدە ئېچىلامدۇ؟ خوش، شۇنداق بولىدىغان بولسا، پۈتۈن ھەربىي ھوقۇقلار تارتىپ ئېلىنغان بولسا، رەئىس شى جىنپىڭ ھەربىي ھوقۇقلاردىن نېرى تۇرغان بولسا، بۈگۈنكى كۈندە شۇڭا بېلوسوف بىلەن كۆرۈشمەي قويدىما؟ خوش، ئىككىنچى بولۇپ، ھەربىي ھوقۇقلار تارتىپ ئېلىنغان بۈگۈنكى كۈندە رەئىس شى جىنپىڭ روسىيەنىڭ قازان شەھىرىگە بېرىپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشالامدۇ؟ قاتنىشامدۇ؟ ھوقۇق يوق، قاتنىشامدۇ؟ روسىيەنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن كېلىپ، بۇ ھەربىي ئىشلار ھوقۇقى يوق ئادەم بىلەن كۆرۈشەمدۇ؟ سۆھبەتلىشەمدۇ؟ ئەگەر جۇڭگو كومپارتىيەسى روسىيە تەرەپكە ھاۋالە قىلغان بولسا، بۇ بىزنىڭ ئىچىمىزدە ئىچكى قىسمىمىزدا ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. ھازىر رەئىس شى جىنپىڭ ۋاقىتلىق بۇ ئىشلارنى باشقۇرۇۋاتىدۇ. مۇشۇ ئىشلارنى قىلىدۇ. سىلەرنىڭ بۇ مەسىلىدە توغرا قارىشىڭلارنى ئۈمىد قىلىمىز دېسە، ئۇ ۋاقىتتا رەئىس شى جىنپىڭ قازان شەھىرىگە بېرىپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا بىللە رەئىس، نېمە، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈشى مۇمكىن. لېكىن مەسىلە ئېغىر تۇرىدۇ، ۋەتەنداش. مەن سىزگە باشتىن ئاخىر تەكرارلاپ كەلدىم، جۇڭگودا ۋەزىيەت ئۆزگەردى. قاچان؟ 6-ئاينىڭ 18-كۈنى. دارامسالا، نەنسى پېلوسى قاتارلىق دۆلەت مەجلىسىنىڭ ۋەكىللىرى دارامسالانى زىيارەت قىلدى. 6-ئاينىڭ 18-كۈنى. ئانىڭدىن كېيىن 7-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن تىبەت توغرىسىدا، تىبەت مەسىلىسىنى ئىلگىرى سۈرۈشتىن ئىبارەت قانۇن لايىھەگە ئىمزا قويدى، قانۇنغا ئايلاندى. شۇنىڭدىن كېيىن جۇڭگونىڭ ۋەزىيىتىدە ئالەمشۇمۇل، ئالەمشۇمۇل ئۆزگىرىش دەۋرى باشلاندى دەپ سۆزلىدىم سىزگە، ۋەتەندىشىم. مۇشۇ جەريانلارنىڭ ھەممىسىنى رېئاللىققا، رېئال سىياسەت سەھنىسى سېلىشتۇرۇپ تەھلىل قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش.